الحمد لله الذي خالق السماوات والأرض والصلاة والسلام على هادي إلى صراط مستقيم وعلى آله وأصحابه إلى يوم الدين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحكم إلا وقال في مقام آخر ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الظالمون. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. روک لیتی ہے آپ کی نسبت، تیر جتنے بھی ہم پہ چلتے ہیں
اوقات صرف اتنی ہے، کچھ نہیں بات صرف اتنی ہے، کل بھی ٹکڑوں پہ ان کے پلتے تھے، ابھی ٹکڑوں پہ ان کے پلتے ہیں، یہ کرم ہے حضور کا ہم پر، آنے والے عذاب ٹلتے ہیں، اور ذکر سرکار کی اجالوں کی بے نہایت ہے رفعتیں خالد، یہ اجالے کبھی نہ سمٹیں گے، یہ وہ سورج